şadî hejmana serxwedran sevgili golê kêfxweşiya birayê xwe rêz û silav vederiya mirê dişad. Xelatê Hemîd serxwede çavê bû savan. Rêz û silav vederiya Xelatê Hemîd. Diyar ma bibikê selametê wan bitîna mêvanan. Sabını gene diyar selam rêz vederiya bavê bikê Eliyê Musa. Diyar ya birayê Zavayê. Amarê Nasım selametê çavê bû savan. Rêz û silav vederiya Nasım. Diyar ya Havali Emirhan. Serxwede sözde yakışır. كيف خشيان برای رمضان بين دنیا گنه دیار سر برای بدریا الجحیا سرگومد هشام یا جناب درستی سرخط سرگومد الجحیا حاضر بنا باشکان اسم دوتر صد دنیا گنه دیاری ریز سلام یاریان برای احمد میوانی کرما هر ما کسیانش سرخط سرگومد الجحیا سرخط شام مساوی که خوش شامل رمضان صبر که دیار سلام ریز دریا برای احمد. یار بابی بگه برای علی. سرخط سرگومدی حج یحیی و جمعه داویم صبر که دیار سلام ریز دریا بابی بگه. كيف خشيان برای رمضان دو صوت نوکنه دیار اسلام برای جادریان برای خدر. دیار حبر نسان سرخط دو دیار برای خلیل سه صوت نوکنه دیار اسلام برای جادری حبر نسان. دیار دیار دوبانه سلیم سیسه سرخط سرخط دیار خالق و حج یحیی. همان دوبان سرخط را سرخط دیار خالق و حج یحیی. ریز و سرخط دیار همان دوبان. دیار دوبان سرخط را خالق و حج یحیی و جمعه داوید. ریز و سرخط دیار همان دوبان. توفيق حج ملام سرخط سرخط حج يحيى حاصل بنا تفاين بنا سيسات نوكنا ديار اسلام ريجو دريا برای توفيق يا يا مشهور شاجر نظام سرخط سرخط حج يحيى رئيس السلام شباروسان سلامت شابه بگو سواد توینا میبانان. Rem. برای توپیر آسه بینا میوانت گزیانش آسه بینا میوانت گزیانش به صد میلیون که ندیاری سرا برای دلریا مامی توپیر مامی سبایی. یاری جمهور. میوان روبس که سلامت چاوه مصطفی که پشیا خانه پر رئیس سلامت جمهور. مشهور شاجی نیسان سرخدران خاندان داود خضر رئیس سلام. یار امام دیگه سلیم سلیمان. سرخدران حج احیا و چم عبداوی رئیس سلام امام دیگه. یارم اصلان مهمت سرخدران که پشیا خانه برامسان رئیس سلام اصلان. Şalvarı. سیبینه گومدی بتوینا میوانا سر گومدیا خانی داود و شمع داوید. 300 روی گره دیاری سرغ ریج و دریا خلق حمید. یاری مطاب سامای ایلم سلامت شاقین ابو سامان. ریز و سرغ و دریا خوشگاه ایلم. یاری خضری حسن سرخطا سرگومدیا خانی داود و شمع داوید. ریز و سرغ و دریا برای خضر. یاری از ایکامی که خوشگاه سیسن سلامت چاوه بگو سامان تمایی میبانم. یاری برای بکن رضوان سلامت چاوه بگو سامان. ریز و سلام و دریا رضوان. Rikite vekili şamı miyani. Rikite vekili şamı miyani. سفت سیبینه گمده بتوینا میبانان. 300 لیگنه دیاری سرا بریز دیاریان خالی حج احیا. سرخط سر گمده خالی داوز. سرخط ران سیبینه گمده توبای میبانان. سرخط ران ریزا گمده. 500 لیگنه دیاری سرا بریز دیاریان خالی حج احیا. دیاریان برای بکاین بکاینه اسم کامل. سرخط ران سر گمده خالی داوز شمع داوی که بشا برای رمضان. 300 لیگنه دیاری سرا بریز. سگومن یا خالد و شما عداوین 200 لیگنه دیاری سرا برنز دیاریا مامی علی خان. مامی علی خان سرخطران باشخان اسمت دوتر مصر بینامی میبانه ترمای گیسیانش و سرخطران پیروز بایا بگو سامان. سلامت یا سری بینه گومنده بتوینا میبانان. 500 لیگنه دیاری سرا برنز دیاریا مامی علی خان دیاریا باشخان اسمت دوتر. سرخطران مامی علی خان. سرخطران حج احیا و جمع داوی سرگومدیا خانی دامن. سرخطران عشیرا گویان. 500 لنگنه دیاری سرم ریگو دریا باشخان اسم دوتر. یالا صادق ناصر. سرخطران سری بینگومدی که خوشیا برای رمضان. 100 لنگنه دیاری سرم ریز. یاریا برای حسن. سرخط سرگومن یا مامی خان داود و شما عداوی ریز سرخط دریا برای حسن. یاریا امید حامد عثمان بگه سلامت چاوه بگو ساقا تبایی میبانان. Thank you. İsmet Öter uçuma Abdavi Evanın Gezyaneş Serhat Seyfini Kuvvetli Biteyna Meyvana Sesat Nekene Diyarı Sıra Brez Diyaryan Diyaryan Bire Ahmet Ahmet Eteni Meyvani Gezyaneş Serhat Seyfini Kuvvetli Kefkaşabire Ramazan. Sesat Nekene Diyarı Rezi Sıra Diyaryan Bire Emin. Emin Turisi Meyvani Terman Merhaba Kerem Serhat Seyfini Kuvvetli Davut Uçuma Abdavi Kefkaşabire Ramazan. Sesat Nekene Diyarı Rezi Sıra Ahmet Meşeni Serhat Çabe bu kusala bütün Meyvani Serhat Kuvvetli Davut Sesat Nekene Diyarı Sıra Brez Diyarı Mehmet Sabah Erdoğan Serhat bütün Meyvani Kemal Sadi Serhat Kefaşa Khali Ramazan Rezi Sıra Bölere Kemal Sadi Yarya Muhtar Merdan Serhat Seymine Kuvveti Bütün Amibanan Serhat Reza Kuvveti Hasan Amibanan Dürünesi Bin Sadrı Gene Diyar Sıra Bölere Muhtar Merdan. Yarya Babe Bikin Serhat Seymine Kuvveti Bütün Amibanan Kısaltını gene diyar Sıra Bölere Diyar Mame Bikin Selim Süleyman. Serhat Seymine Kuvveti Bütün Amibanan Rez Sıra Bölere Mame Bikin Selim Süleyman. خاطر سرگوندی خاله داود حاصل بینا من نامه بانش دور نیسی. سر خاطر ریسا گومنده ریسا دنگه ندیاری سرا بریس. کسیان سرخط سیبینه گمده بتون همه بنا سرخط را که خوش یابره رمضان سرگمده یا خالی داود سی صدنه که ندیاری سرابریس. برای سال سال هندوستان سرخط سیبینه گمده بتون همه بانا سرگمدیان سرخط را خالده و دشم عطاوی سلامت شاوه بکو سامان که باشیا برای رمضان 300 رنگ ندیاری سرا برای گذاره برای ساله. سلامت شاوه بکو سامان ساتنه که ندیار سرا برای گذاره ایران. یارا نیچیمان برای حشمنا سلامت شاوه بکو سامان که پشام خاله رمضان رئیس سرا گذاره نیچیمان. Şaşın girda, ben direkt kuş digere, canım. Kuşna Beşave Lina udare Beşave Yadimindir girtiye Mecbuler haşkiye Evini gel zor Divanım şöyle Evini gel zor Divanım şöyle. Ümit Çiçekçilik Serpatram Sergovan Diamir Koy Hale Xamı Koy Dusam Gene Diyari Sıra 34 Morem 27 44 خدا نعمش کرم بخور عرب بخور که خدا ندرمیشه. Başını töre divan, Beydin esme divan. Vay ben aşerime, Evdilim nercivan. Vay ben aşerime, Evdilim nercivan. Yadimindir girdiye, Meşgule haşkiriye. Evine geldik sonra, Divan şuye. Evine geldik sonra, Divan şuye. Deli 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 deli. بله دیاری برای زمانی آیاس سرخدران ترکا خواب و باب ایخوان سرزاد لنگنه دیاری سرام رای بدری همه آیاس دیاری آیاس برای زمانی سرخدران بتین همه بانا اینو صاحب مصطفان سرزاد لنگنه دیاری سرام رای بدری همه آیاس دیاری مکایی ریز سلام دیاری Savaşın Tahir Serkada Serguman Yavre Mikoy Salmının gene diyor sıra reis. Aha. Aynur Selamı da çabuk bu sabah tabayı mevana Reis selamı deri Aynur Yarya Babe Sabayı Babe Sabayı Ramazan Serkadran Serguman ya İbrahim Kay Serkadran bütün mevana Sesapını gene diyor selam reis Babe Sabayı Yarya Amane Baver Kısmalete Sabayı Serkadran çabuk Sabayı Kısmalete Khan قصاد می‌کنه دیار سرا برای بزرگ باور. دیار ایاس برای زمانی سرخوانده سرگمندیان برای مکایری چوم عدامی قصاد می‌کنه دیار سرا برای بزرگ ایاس.